بلغ العلا بكماله كشفا الدجى بجماله حسنا جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله خير الرسل خير الرسل ما ہے جبینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ خیر الرسل خیر الرسل جبینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ صاحب کوثر شافی امت رحمت عالم باعث رحمت صاحب کوثر شافی امت رحمت عالم باعث رحمت اوہ کے مساسی اوہ کے مساسی اونچا شوینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ خیر الرسل یہ خیر الرسل یہ ماہ جبینہ شاہ مدینہ شاہ مدینہ مہر نبوت خیر الورائے فضل ازگانی شمس و دحائے مہر نبوت خیر الورائے فضل ازگانی شمس و دحائے نور سبحانی نور سبحانی دنیا رنگینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ خیر الرسل خیر الرسل ماہ جبینہ شاہ مدینہ شاہ مدینہ استاد رجادی لوڑ دا ہر چانا زار استاد نمنا زار شملتانا استاد رجادی لوڑ دا ہر چانا زار استاد نمنا زار شملتانا روح او بدن میں روح او بدن میں زار استاپ مینہ شاہ مدینہ
شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ غار حرا کے راخ لے جبریل داس فرمائے رب جلیل غار حرا کے راخ لے جبریل داس فرمائے رب جلیل اقرا آیا اقرا آیا اے نازمینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ خیر الرسول یہ خیر الرسول یہ ماہ جبینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ ستا یو خادمیم ستا امتیم اور دا ہجران کے ساوے ستیم ستا یو خادمیم ستا امتیم اور دا ہجران کے ساوے ستیم تا میں ہم درئے تا میں ہم درئے اے گلبرینا شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ خیر الرسول یہ خیر الرسول یہ ماہ جبینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ